كما تكوني تخاطرتي نايز مدب بعد مساحم زلوق أرون زمدي كاب كيبرون بيكتشرز نوح جيزي كابزي يوتيوب تفيا نيرا بناي سدرا مخنات مالتيو بارن لومات بزعبا basic video editing كحبركم يعني لومات مالتي كريكم كفتين بستخالني بتوصخي كلاتكم بتوم نزمة بزي تخططلو منبار أنا بزع جيزي ناي دافينشي ريزولف ويكم ون بزعبا جرافيكس مسؤول تأساسر تأساسر بروغرامات يزار بزع جيزي سلازي دافينشي ريزولف كلوكم ወይ ዳውንሎድ ጌርኩም ንክትኮኑ ተስፋ ገበር ምናልባት ቶም ዘይብልኩም ቶም ዘለኩም ጽቡቅ ቶም ዘይብልኩም ግን ክሕብረኩም ከፈትኔ ጉግል ከይና ኣብ ጉግል ዳቪንቺ ሪዞልቭ እንዳሪልና ከም ትሪእዎ ዘለኹም ኣብ ዝላዕሊ ዳቪንቺ ሪዞልቭ መጸና ስለዚ እዚ ቲ ዌብሳይት ናይ ብላክ ማጂክ ክኸውን ከሎ ከም ትሪእዎ ዘለኹም ኣብዚኣ ናይ ዳቪንቺ ሪዞልቭ 19 ንርኢ ማለት እዩ እዚኣ ምስ ረኸብና ማለት እዩ ኣብዛ ትሕቲኣ ዳቪንቺ ሪዞልቭ free download now to زلا نتسكت مالتيو من البات توم كنجز وعقم لنا نبل سبات از ستوديو فيرجن كنجز نخلينا كلتميتنا حمسان حمشان أتي عقم زي بلو تم هراي وجماراي كن دافينشي ريزولف زنر إذن مسقطنا يوم نابز خوزنا نابز اوبريشن سيستم ناي كمبيوترنا مالتيو بزخم زنر إذن حجي كلتا دافينشي ريزولف نر لنا مالتيو از تري وزلهم حدا دافينشي ريزولف 19 تراي زبل حتى كن دافينشي ريزولف ستوديو 19 زبل كمن ابز ممصانا حنت حبريت اخبكم فمن تري وزلهم تايز بزلزي باي اونلاين ناو يزبزلو حجي منالبات اوكي زيام تصوتكم مع ستوديو هيبكم مال بزيا سلازي داونلود كتغبرو تخوليهم صقم يبلون እዚ ማለት ግን ክትቆሙሉ ብነጻ ክትቆሙሉ ትخوليهم ማለት ግን አይኮነን which is download ስገበርኩምም ኢንስቶል ክትገብሩ ከለኹም እቲ ኮድ ካሕተኩም እቲ ናይ activation code ካሕተኩም እቲ activation code ተዘይብልኩም which is there is no point ነዚ ዳውንሎድ ምግባርኩም ዝኾነ ትሕሶ ወይ ትርጉም የብሉ ማለት እዩ ዳውንሎድ ምግባርኩም ስለዚ ከይተጋገዩ ጥንቃቄ ክትብሉ ምን ትየ ዝሕብረኩም ዘለኹ እዚኣ ነቶም ኮድ ዘለዎም ሰባት ጥራይ ወይ ካኒ ኦንላይን እንድሕር ከምዛ ዘላ ተጸቂጥኩም እሞ ባንክኩም ኢቲኩም ስትሬታዊ ካብዚያ ትገዙ ትፈልኹም ምናልባት ግን ነቶም ኦሬዲ ኮድ ዘለኩም ሰባት እንድሕር ኮይንኩም እዚኣ ዳውንሎድ ትገብሩ ኣሽዑ ካብታ ካርድ ማለት እዩ ናይ activation card ለናይ ዳቪንቺ ሪዞልቭ ካብ ኣክሰስ ትገብሩ ማለት እዩ activation number ብድሕሪት ኣሎ እዚ በቲ ዘድልየኩም ናይቲ ኮምፒውተርኩም ኦፕሬቲንግ ሲስተም ወይ Mac نزلوا which is an Apple product Mac نهرلك كومون Linux زلوا سب إذا تكلم خلي هل Windows زلكم كأزين كنت قلت لهم مستقن Windows 11 Windows 10 Windows 7 زلكم زينهم كنت قوم هجي بزعبة أزي كون زرب زلهم تايرة بزعبة إذا نريع زلنا ستاندرد وان دافينشي ريزولف ستاندرد دينا نزرب زلنا هجي ساوند تمسس هالي operating system زلوا كل operating system في اللي يقولون تفلي اللي زلوا إذا studio version እዚ ግን ዳቪንቺ ሪዞልቭ ስታንዳርድ እቲ ፍልልያቱ ናይ ክልቲኡ እዚ ክሳብ 4K ማክሲመም 4K ቪዲዮ ኤዲት ክገብር ይኽእል እዚ ኸ 8K ክሳብ 12K ቪዲዮ ኤዲት ክገብር ይኽእል ካልእ ኣብ ውሽጢ ብዙሕ ፍልልያት ኣሎ ብዛዕባ እዚ ከምዚ ትሪእዎ ዘለኹም ኣብዚ more about FX titles ወላ whatever filters ገለመለገለ እዚ ኩሉ ከም ትሪእዎ ዘለኹም ናይ ኣውዲዮ ገለመለገለ ብዙሕ ክስቲ ኣሎ እዚ ግን ቲ ቤዚክ እዩ ዝህበካ ቲ كم يجرك editing site ببرتي مسؤول مثلا basic يزي بك سلزي حمار إيمانتي يكونكم كن تيم ما بقى تاوي editing تجبر له software يزي زي أتي كم زبلكم ذلوا تي paid version ده هركوين بن مع بتحسوا له مسؤول مثلا مالتي سلزي نيجي زي أبزي كود نبتيك عندك استقبر كم تري وزلهم أبزي تايم لاين على تاني سلزي دليت كجبر مخناتو كابتن من جمر تخريكم سلزي دل مالتي ስለዚህ ና ፋይል ናቱ ድሕሪኡ ድሕሪ ፋይል መስኣተና ናበይ ናቱ ናብዚኣ ኒው ታይም ላይን ትብዘላ ማለት እዩ ሕጂ ከምዛ ትሪእዋ ዘለኹም
new timeline مسكوكا create new timeline لاتنلا زي time قلملا كله بعلهم كتكيرو تقولهم تا فيديو نحمش هذا عندها كوينا نحمش هذا زي ساعات زلوا بزلوا كتكيرو تقولهم أبزيا أنت كتبورا تقولهم let's say نزيا 1 hour زلا زيرو خجبرا خلي نزيا خاني حمش هذا خجبرا خلي تا فيديو نحمش هذا عندها كوينا مالت لازم بو متن نحمش هذا create قبر مالتيو نحمش هذا تايم لاين كريت قبر most time ببزح قداس يكونن لكن قبر علينا إذا 1 hour تبزل بزح قداس يكون تد تاع قداسيت أبزو خول بزلوا ونا يكون تاع قداسين إذا تيك تغير زلات الوالله ما بجمع لك زلاتا تيك وين زلا زيا very important يعني معناته انتي تايم لاين نديلو زلنا مستي فيديو نديلو زلنا ماتش كقبر عليه الجي انتي كن قبر على زيا أنا لا أبنت كانسل كقبرين زلني فيديو ترخيبه مالتي فيديو ترخيبه let's try okay okay let's say يا فيديو particle سالات نبزي كاريكم انتايتي ناتو details كاريكم كفتين نبزي كبدي نرى لنا حجي 19 إسراء بعشرة 10 ب8 أبزخ انتي نرى لنا مالتي تي فريم ريت أبزحت زلها 30 بزل حجي بزي كن سرح ندهر دلينا أبنتي يزوكم دلهم ندهر بزي ريوازيا فريم ريت ناتا 30 فريم بير سكند تبلوكم مالا أبزل على خاني تابلنا لو تي هايت تي ويدز ناي فيديونا ينقرنا له كل دي بهندي مخانا مالتي سلز لك بزي سرح ندهر دلينا نابتا زبولكم ناتو نابتا كريت تايم لاين نمت اوكي نيو تايم لاين نبلا سلزي أبزي فورمات نمت مالتي فورمات نبلا سلزي زي لك 5 رواز لهم as width 1920 ب 1080 صبوا نسو تاين غيرا جن أبزا فريم ريت أبزا 30 سلزرانا 30 نغيرا مالتي كابو كريت نبلا مالتي منال بعد هل زعر رجل لنا نبلو نقرات نهرالو كنا رينا خنا جن guys you don't need to just أبزا فورمات زي مساعد رحمة شو كريت راي بلوا بعد تايم لاين كريت كتقبلنا سلزي انتان قبرينا مالتي حجي فيديو كاب فيديو سوري هذا نريز لنا رايت كليك غيرنا كليك هيكون كنزو بزلهو رايت كليك ندحر غيرنا import media import እዚ حجي import beans ብለና ዘለኩም ካ import media ካለና እዘን ክልተ እንደለና እዚ import beans ብዘሎ which is folder ማለት እዩ folder ካብ ዲስክቶፕና ናብዚ import ንገብሮ ከለና ማለት እዩ እዚ ግን specific file ጥራይ ስለዚ ኣነ ሕጂ እንታይ ክገብር ዝኾነ ቪድዮ samples ክፍትኒ ኦኬ እዚ ክልተ ቪድዮ sample ክገብረኒ ሕጂ አንተ እንታይ ለኩም ነይረ ኩሉ ግዜ ቲ ኤዲት ንገብሮ ነገራት ወይ ቲ ታይምላይን ልክ ምስ ዚ ቪድዮ እዚ ማች ክገብር ከላሎ ሕጂ ዛ ቪድዮ እዚኣ አንተ ያሪየኩም እቲ ቪድዮ ናትና እንታይ ምዃኑ ኣሪየኩም ነይረ እዚን ግን ኮሜዲን ልክ ኣይኮነን ኣብዚኣ ኢንፎርሜሽን ትብዘላኒ ሽተ ክቢ ሰርክል ኣብዚኣ ኣብዛ አንጎሎ ኣብዚኣ ያሪዋ እንታይ ኣባ እንድሕር ፀቂጥና ሙሉ ኢንፎርሜሽን ክትበና ስለዚ እንታይ ትብላላ ኣብዚኣ ትሪዋ ኣለኹም 19 20 ب1080 تبلالا فريم ريت ግን ኣብዚኣ እንድሕር ኢናያ ታ ፍሬም ሬት 23.976 ትበናላ ኣብዚ ኢና ቀንዲ ፎከስ ክንገብር ዘለና ስለዚ እዚኣ ታሓንቲ እያ እዛ ካልኣይቲ ኸ 25 ትብላላ ከምዚ ንሪኣ ዘለና ስለዚ እዚ ኦዲዮ ስለዘይብሉ እዚ ቪድዮ ሶሪ ድምፂ ስለዘይብሉ ብዙሕ ኣገዳሲ ይኮነን ሕጂ ንዓይ ማለት እየ ዘሎ ክሰርሖ ክእል ፀገም ዘለዎ ነገር ኣይኮነን ግን እዚ ፍሬም ሬት እንታይ ዝሕግዘካ እንታይ የድልየካ ስለምንታይ ስዒልካ ዘይትገብሮ ገለመለገለ ዝበሃል ኣይ ሓሳብ ክመፅእ ክእል እዩ እንድሕር ከምኡ ጌርናዮ እቲ ድምፂ ምስቲ ዘረባ ምስቲ ስእሊ በበይኑ ይኸይድ ማለት እዩ ምክንያቱ ብ30 ፍሬም ሬት ጌርና ኣለና 30 ፍሬም ፐር ሰከንድ ስለዝገበርናዮ እንድሕር እዚኣ 25 እንድሕር ቲና ናይ 5 ፍሬም ፐር ሰከንድ ጌግ ኣሎ which is ንድሕርቲ ሰሓበና ማለት እዩ ፊት ክገብሮ ስለዘለዎ ነቲ 30 فريم per second فيت كوبرو سلوزلو فن حموشه يمتطانا مالتي سلازي اب زربا انت يكون يميسخون سلازي اب تنتقالنا فيديو طرا انت خوين ግን ጸገም ይብሉ እንጂ
انت هنقبرينا نزين كم ذا زلوا أبزي أسحبه خطوني أن لينك خلايا مخنز أوديو يبلان أيتليني أخاني بعبي مالتي أوكي سلازي كل فيديو 5 تريون دلهم يتيل لهم مالتي قرم قدي ما زي نقولكم أبزي بزح جيزة بزح سبي جاجيو كم تريون دلهم زي ميديا يو لها مستخلني قرب كستاخ جبرالكم كفتني انت كم زخونا خلنا كريكم سلد اللغة زي نرين زلنا تريون لحر لهم قدامي تزي ميديا لاتنا sometimes فيديو أبزخ مصاكم خلي بدحريو نابزي editing basic edit مقبري زي خمس رواز لهم then أتيك عندي edit نقبرلو زي ناي editing ويناي timeline لنا بدحريو كم تريوز لهم fusion لنا fusion مساعدنا هاني تي ميديا اوتبوت انبوت كلمه كل لنا مالتي بدحريو ازي جست لك كم افتر افكت غيركم رايو تمسسالني افتر افكتهم اديترات مالتي توم تفضوا بدحريو كلر جريدين لنا بزي كلر كم يغنا جريد نقبر بومبلو كستالنا مالتي بدحريو ناي اوديو لنا بزي ناي فير لايت توهل صوا زخا خمس روز لهم دمصي اديت مغبر مالتي بدحريو ابزن تالنا ديليفري وي كاني output لنا which is render نقبرلو part لنا مالتي ግን ናብ ተስታይ ንመለስ ሕጂ ናብቲ ኤዲት ንመለስ ከም ትሪእዎ ዘለኹም እዚ ኣላትና ማለት እዩ ሕጂ እንታይ ክንገብርና ንዚአን ሆልድ ጌርና ክሊክ ሆልድ ጌርና ንላዕሊ ክንገብረን ኢና ምክንያቱ ኣብ ታሕቲ ክስታይ ስለ ንገብር ማለት እዩ ከሪአኩም እየ ንባክግራውንድ እንታይ ከም ንጥቀም ማለት እየ ሾው ቁሩብካ ሓንቲ ሆልድ ክልተ ግዜ ንላዕሊ ሓፍ ኣቢለ ኣለኹ ስለምንታይ ከሪአኩም እየ ቀዳመይቲ እንታይ ክንገብር ኢና እዚኣ ፔፐር ኢልና ንፅሕፍ ኢና ሕጂ أبزي يلن أبزي جنريت جن لنا أبزي تايتل سيزر لنا أبزي جنريت أبي كم زلوا كم فطان كنا لنا أنت أي خاخن فطان لنا 5 روز لنا فيوجن جنريشن لنا which is FX easy سلازي نعم أبزي grab نجبر عملتي so zoom out كنا نتاف paper كلنا أبزي أنا نمسك ساعة تمود أساسا ندليا نايتات وصل الفيديو مالتي سبب بالك نمسك عملتي نجي نملسنا بزي مالتي سلازي نابت قدمت نملس مالتي نجي انتاي سلمتكم جيري كريكم ماريو نجي ولا حدا ينرينا باكجراوند سلمنتاي سايز نايزي فيديو سلازي قنسنا سايز كنكون صوت خوينها كم زهم قبرينا سلازي بدحريص على باكجراوند خم زلو فينا لنا مالتي سلازي انتاي كنقبرنا نجيزيو زي سلازي تلينا ابزا زوم تبل دبل كليك نقبر نخلينا which is كريكم كم جات انها دبل كليك انتجرنا نابت زنبورو ريست هون مالتي وي كاني ابزي بدحري زل اندهر ريست غيرنا نابت زنبورو خاي ملس مالتي وي وين زلو كومونيز انقساسنا لنا زو روتيشن ابيلو از غيرنا لنا whatever دسولكم غورو از كل غيرنا لنا نابي تطمت نيرا ريخ مامش حج نابي غير يالله نرايو كله whatever كل غير يالله شعو زي اندهر ريست غيرا نبت أورجينال تملس نقول بحسب ناس تجبر كي ريست جورا مالتي نبت أورجينال ملس مالتي أوكي هجي أرينا لنا هجي دهرزا بيبر انتاينا كم أنتويز بالكم نبتي زين دهرز عيدنا بزعبا نايتي إفكسي نايزي نابنت تي إفكس كم تري عندها كوينا دين دهرز عيدنا just دين دهرز عيدنا disable كتكونيا سلازي بزعبا زا بيبر دهرز خونا هنكيرو دلينا جين كنوصل دلينا برهان يكون كنتصل متتلينا نتصل متنقلنا جاما وات ايفر ندهركم دلينا زي سلمت احجركم زلخو برهان ندهر كوينو نتي بلعل زمت سلي انتاي زغبرو قرب انتاي غبرو كمزي لايك غول يحن خير يغبرو سلازي انتاي كم غبرو انكلالنا هم زبلكم تو برايتنس نات قرب كنقنسون كلالنا لايك قرب حوسي دارك قالهم غبرو انكلالنا سلازي زبل صخستك كنركب كاي حقنا نابزن سلي كم تريو زلهم نزهون ندهر ابدي كليك تغيرنا انتاي تهبنا ارانشوني ملكت الله تريو لهم كم دي ريكوردين ملكت ارانشوني الله ابتت صوت على اوكي نابزهم ملسينا نابزا قدامي تسلي مستملسنا ارانشوني ملكت يباتنا لا سلازي انيبل كنغبرا ندهر كوينا كليك نغبر انيبل ابدي تريو انيبل كليب نغبرا وي كاني دي نصقط كيبورد نالا دي نصقط انيبل كوينا لا كومون نزا حنتي دي نصقط enable كتكون يا مالتي صوبو حجينا بقدميت فيديو نملس اذا قدميت فيديو انتينا هنقبل لنا زلنا لكم يرانتو كنقنسالنا هم ديغيرنا شعوت فيديو نورمال كتريون
ከምዚ ተቆሪጹ ወይ ቁርብ ክሮፕ ኮይኑ ትትሪዮን ቁርብ ፍልል ያለው ስፔሻል ዩቲዩበርስ ይሁን ወይ ፖድካስተር ይሁን ገለመለ ጽቡቅ ስለምንታይ ከረኩሜ ብዙ ጊዜ ካልእ ንግረ መገደይ እዚኣ ክትሪዋ ኣለኹም ኢኔብል ክንገብራለና እዛ ናይ ክሮፕ ማለት እዩ which እንታይ ክትሕግዘና ነዚ ኣብ ኩልና we don't need ኣብዚ ከይድና ገለ ደስ በለና ንክንገብሮ sometimes ትንደልዩ ዓቐን ዘይክኸና ክእሊ which is በትንደልዩ ማለት እዩ እዚኣ ግን ቁርብ ሞር ፍሌክሲብል ካልእ ከም ድሌትና ሒዝና ናብ ዝኾነ ክንወስዶ ንላዕሊ ይኹን ንታሕቲ ክትሕግዘና ትኽእል እያ ከምዛ ትሪእዋ ዘለኹም ከምዚ ኣላ ምሽ ሕጂ እንታይ ክንገብራ ኢና ሰማያዊት ምልክት ምስሓበትና which is ክሮፕ ክትገብራ ተፈቒድካ ኣሎ ማለት እዩ ስለዚ ከምዚያ ክንገብራ ኢና ንኣብነት ግን ቅድሚ ከምዚ ምግባርና ነቲ ቪድዮ ጽቡቕ ክኸውን ምእንቲ እንታይ ክንገብር ኢና ኣብዚኣ ክስታ ክንፅሕፍ ኢና ቦርደር ዝብል ቦርደር ሽዑዝ ቦርደር ኣብዚ ኢፌክት እዩ ዘሎ እዚ ዋይት ቦርደር ከም ትሪእዎ ዘለኹም ኣፕላይ ንገብሮ ኣብዚኣ ማለት እዩ ጅሞር ዓብይ ሎ እቲ ቦርደር ከም ትሪእዎ ዘለኹም ቁርብ እንታይ ኮይኑ ኣሎ ንቅድሚት ክሳሂብ ውፅእ ኣሎ ስለዚ ፎርማ ብዙሕ የብሉን ማለት እዩ እንታይ ክንገብር ግን ንኽእል ኢና ቁርብ እቲ ቦርደር እንታይ ክንገብሮ ኢና ኣብዚኣ ብምምፃእ ክንመልሶ ኢና ንድሕሪት ቁርብ ቀጢን ክንገብሮ ስለ ዘለና ማለት እዩ ጽቡቕ ንኽመፀና ምእንቲ ኦኬ ካልእ እንታይ ክንገብር ኢና ማዕረ እዩ ከምዛ ዘላታ ኮይና እዚኣ እንታይ ክንገብራ ኢና እንድሕር እንታይ የጋጥም መሲልኩም ብዙሕ ሰባት እዚኣ ሓቲቶም ንቅድሚ ሕጂ ኣረዲኦም ነይረ ግን ኣይተረድአቶምን እዛ ቦርደር ገይረያ ኣለኹ እንድሕር ሕጂ ምናልባት ኣብዛ ቪድዮ ተመሊሰ ሕጂ ኣብ ኢፌክት ኢና እዛ ቦርደር ክንዕርያ ፀኒሕና እቲ ቦርደር ዝኾነ ሕብሪ ክንህቦ ንኽእል ኢና ከም ትሪእዎ ዘለኹም ዝተፈላለየ ክንቀይረሉ ንኽእል ኢና ሕጂ ብዛዕባ ሕብሪ ይኮነን ጀስት ከም ዘሎ ከረድአኩም ስለ ድሕል ኮየ ኣብዚ ዘሎ ሕጂ እቲ ቦርደር ኣብዚ ዘሎ which is ጫፍ ፃዕዳ ትሪእዎ ዘለኹም ማለት እዩ ኣብዛ ኢፌክት እዩ ዘሎ ኢፌክት ስለ ዝኾነ ኣብዚ ከሪአኩም ዝፀኒሐ ኣብዛ ኢፌክት እታ ቦርደር ኣምፂናያ ስለዚ ኣብዚ ኸ ኣብ ኢፌክት ከም ዘሎ የረድአኩም ኣለኹ ማለት እዩ ግን ሕጂ ክቅይር እንድሕር ደልየ ሳይዝ ናይዚ ክስታይ ክቅይሮ እንድሕር ደልየ ነታ ቪድዮ ናብዛ ቪድዮ ክምለስ ኣለኒ ሓደ ነገር ግን ኖቲስ ክትገብርዎ ዘለኩም ነገር ከረድአኩም እየ ደይዋ ነታ ቪድዮ እዚኣ ካልልኩም እዛ ጎኒ ዘላ ፃዕዳ ዘላ ሕጂ ሪኢኹማ እታ ቪድዮ ደይዋ በይና ትኸይ ዘላ ዋይቲ ቦርደር ምሳእ ዘሎስ ዘይከይድ ገለ እንድሕር ኢልኩምኒ እዚኣ ከምዛ ንሪኣ ዘለና እንታይ ክንገብራ ኢና ራይት ክሊክ ንገብር ኒው ኮምፓውንድ ክሊፕ ንብላ which is ክልቲኡ ብሓንሳብ መርጅ ይኸውን ማለት እዩ መርጅ ኮይኑ ክልቲኡ ከም ዝኸይድ ክንገብር ኢና ሕጂ መርጅ ኮይኑ ኣሎ ክልቲኡ ሕጂ እንድሕር ሪእናያ ምሳኣ እንታይ ክትገብር እያ ሙቭ ክትገብር እያ ኣንተ ወይ ግን መርጅ ኣይኮነትን ነይራ ወይ ምሳኣ ኣይተጠርነፈትን ነይራ ሕጂ ግን ምሳኣ ተጠርኒፋ ኣላ ማለት እዩ ሕጂ እዛ ዘላታ ብጣዕሚ ፅብቕቲ ክስታይ ኣላ ማለት እዩ ግን እንታይ ክንገብር ኣለና ቁርብ ካብቲ ባክግራውንድ ፍልይ ኢላ ወይ ጎሊሓ ክትወፅእ ምእንቲ እንታይ ክንገብር ኢና ካልእ ሻዶው ክንገብር ኣለና ድሮፕ ሻዶው ማለት እዩ ሶ ድሮፕ እንድሕር ኢልና ድሮፕ ኣበይ ኣሎ እንድሕርኩም ኣብ ጀነሬት ኣብ ኢፌክት ኣሎ ትሪእዎ ኣለኹም ኣብዚ ኦፕን ኢፌክት ሶ ኣብዚ ኣፕላይ ንገብሮ ከም ትሪእዎ ዘለኹም ሕጂ እቲ ሻዶው በዚ ኣለና ማለት እዩ በዚ ታሕቲ ሻዶው ገይርሎ ስለዚ እታ ቪድዮና ፅብቕቲ ኮይና ኣላ ማለት እዩ ሕብሪ ናይቲ ሻዶው ክትቅይርዎ ትደልዩ ትቅይርዎ ትከኣል እዩ ከም ድሌትኩም ትቅይርዎ ትኽእሉ እዮም እቲ ሕብርታት ፀገም ዘለዎ ይኮነ እቲ ሕብሪ ናብ ድሌትኩም ትቅይርዎ እቲ ናይቲ ፖዚሽን ክትቅይርዎ ተደሊኹም ቅይርዎ ትኽእሉ ኢኹም አንግል ናለኩም ትሪእዎ ኣለኹም ናበይ ናብ ደስ በለ ንገብር ኣለኹ እታ ሻዶው ናብቲ ንዓኹም ጠመኩም ብደስ ዝበለኩም እዚኣ ፎርማ በዚኣ ትህብያ ተይልኩም በታ ፎርማ ትህብያ ኢልኩም ዛመንኩምላ ባዕ ትገብሩ ካልእ ሻዶው ስትሮንግ ክኸውን ዲኹም ትደልይዎ ስትሮንግ ትገብርዎ ቁርብ ህስስ ዝበለኩም ትደልይዎ ህስስ ዝበለኩም ትደልይዎ ትገብርዎ ብለር ክትገብርዎ ተደሊኹም ብለር ትገብርዎ ትኽእሉ ኢኹም እሞ ደሚቕሎ ብለር ትገብርዎ ተደሊኹም ማለት እዩ ካብዚኣ እንዳልኳ ብዙሕ ብለር ትገብርዋ ግን anyway ይሳብቲ ብዙሕ ምርጫ ውሽናት ኣለኩም ማለት እዩ ሕጂ እዚኣ ከምዚኣ ኮይና ኣላ ስለዚ እዚኣ ኣብዚኣ ወዲያ ኣላ ማለት እዩ ግን እዚ ብዚኣ ዝገበርናዮ ኣብዚኣ ብኸመይ ንገብሮ ኣብዛ ካልኣይቲ ቪድዮ ብዚኣስ ከመይ ጌርና ንገብሮ ስለዚ ከምቲ ዓንተ ወይ ዝገበርናያ ንገብራ ንሳ ደን እንታይ ኣለኩም ነይረ ሕጂ ኦልት ቪ ንብላ ፔስት ምስ በልና ልክዕ ናይ እዚኣን እዚኣን ማዕረ ኮይነን ኣለዋ ትሪእዎን ኣለኹም ሳይዙ ማዕረ ኮይኑ ኣሎ እንጂ እዚ እቲ መባእታዊ ከመይ ጌርና ንሓደ ስእሊ ነንእሶ ከመይ ጌርና ቦርደር ንገብረሉ ክሕብረኩም ስለ ዘለኹ እየ
እዚ መስል ማለት እዩ ናይ ሎማዓንቲ ዝነበረ ትምህርትና ማለት እዩ ምናልባት እንድሕር ቀልጢፈኩም ኮይነ ወይ እንድሕር ዝኾነ ይኹን ነገር ክገብሩ ኣለኒ እትብሉ ነገራት እንድሕር ኣሎ ወይ ኣብቲ ናይ ኮመንት ሴክሽን ይኹን ወይ እውን ኢሜይል ክትገብሩ ትኽእሉኹም ኢሜይል aronzamed@gmail.com ኢልኩም ኢሜይል ክትገብሩ ትኽእሉ ኢኹም ማለት እዩ እምበር ሎሚ ምሳኹም ፀናሑ ኣሮን ዘመድ ካብ ኬብሮን ፒክቸር ቴንክ ዩ